رولے شروع تھین تاں اے بھرا بار بار میݙا وتا سر کھانے، لالا عیداں تے کلر کہار ویساں، کلر کہار ویساں۔ او بھوتنی دا بنین جوڳی تیݙے کولوں موڑی کونی تے تیکوں لڳی کلر کہاراں دی وتی اے۔ بھیڑا جنہیں غریب آدمی تیݙا حق ہئی، عیداں دا کو فائدہ چاویں ہا تے پارکاں چ ناڑے ویچیں ہا۔ کال ہک بھرا پیا آہدے لالا اکھ اچ کیڑی ونڄ لڳے تاں روزہ تاں نہیں ترٹدا؟ لالا اکھ اچ کیڑی ونڄݨ نال روزہ ترٹے ہا نا تاں وݙے وݙے آناں والا تاں روزانہ 10 دفعہ ترٹے ہا۔ باقی پورے مسئلے تاں میکوں ہݨ نہیں پتہ۔ ویسے اگر ہنجے کیڑی اکھ اچ ونڄݨ نال روزہ ترٹے ہا نا تاں عینکاں اسلام اچ فرض ہون ہا۔ یار اے سکول کالجاں دے وچ وی ساݙے لوکاں دیواراں تے اپݨے ناں پتے لکھݨا فرض سمجھا ہوئے، نہ کوئی کھڑکی چھوڑیندن تے نہ کوئی دروازہ، جیڑھی چونڈ تے ݙیکھ کہیں نہ کہیں دا ݙاݙا پڑھنیا ہی پڑھنیا کھلے۔ کوئی نہ کوئی کنجر تاں لٹریناں دے وچ ونڄ علامہ اقبال دی شاعری لکھیندن۔ بھراؤ، پاکستانی عوام کوں کݙاہیں وی تساں خیراواں کٹھا تھیندا نہ ݙیکھسو۔ ساݙی پاکستانی قوم یا شیطانی چرخے تے کٹھی تھیندی ہے یا وت اتھے کٹھی تھیندی ہے جتھے کوئی حکومت دی طرفوں پئی مفت آلی کوئی شے ونڈینی ہوسی۔ میں نوٹ کیتا ہے شنا، ہر بندہ ہونا صرف اپݨے مقصد تک ہے، کوئی کہیں دا کجھ نہیں لڳدا۔ 15 روزے لنگھ ڳئن، کہیں ظالم ہی اڄے تک افطاری دی دعوت چا نہیں ݙتی۔ اوہا ڳالھ ہے بھئی ساریاں غرضاں نال مرضاں ہوندیاں۔ وکیل ٹھیک آکھا یا کہ وکیلاں دے سنگی وکیلاں کوں ہمیشہ افطاری تے نہیں، گرفتاری تے یاد کریندن۔ کملاں دے سر تے سنگ ہون ہا تاں توں بھرا 12 سنگاں ہوویں ہا۔ میکوں آہدے لالا استاد بھرتی کروا ݙے، بھرا تیݙا منہ استاداں رے تے تیں کملے کوں کوئی سیکیورٹی گارڈ ہی نہ رکھیسی۔ توں سیکیورٹی گارڈ ہوویں ہا تاں تیں کولوں کائیں نہ ݙرن ہا۔ تیں جئے چٻل سیکیورٹی گارڈاں کوں مالک رائفل نال راہندی نین ݙیندے بھئی پاڳل جیہا آدمی ہے کتھائیں کہیں کوں دٻ نہ کھلووے۔